شروع کناں گوں اللہ پاکیں نام ءَ۔ گلیں چاروکاں، السلام علیکم۔ منا شمئے کستر رحیم احمد جدگال یک رندے پدا شمارا دشتیاری فلمز یوٹیوب چینل ءِ تہا وش اتک گوشاں اور شمئے منتواراں کہ دائم گوں ما ہمراہ ات و مارا دلبڈی دئیگا اتاں۔ گلیں چاروکاں، مرچی گوں ما ہمراہ انت بلوچی زبان ءِ یک جوانیں گشندہ ئے، آ کئے انت؟ گماں بڈ و باراں خدا شاہدیں، گماں بڈ و باراں خدا شاہدیں، وتا چی شزاراں خدا شاہدیں۔ گماں بڈ و باراں خدا شاہدیں۔ منارا تو بس یک برے چارتا، ما انگت کماراں خدا شاہدیں، وتا چی شزاراں خدا شاہدیں۔ یک رندے پدا شمارا وش اتک گوشاں۔ اور نوں ما رئیں وتی مہمان ءِ نیمگا، بزاں کہ بلوچی زبان ءِ جوانیں گشندہ واجہ وہاب بلوچ گوں ما ہمراہ انت۔ واجہ وہاب بلوچ، تئی منتواریں کہ تو ٹائم کشتگ و اتکگ مئے پروگرام ءِ تہا۔ وشنام بات ئے واجہ۔ مئے چیزے سوال استاں کہ مئے وتی زانت ءِ مطابق ایں، الم کہ تو آیاں شریں وڑیا جواب دئیت۔ گڑا درستاں چہ پیش، واجہ وہاب بلوچ، تو وتی پجارا پہ گلیں چاروکا بکن۔ درستاں پیش ما دشتیاری فلمز ءِ منتواراں کہ آ اتکا گوں ما اے انٹرویو و گپ ترانا۔ منی نام عبدالوہاب ایں و پت ءِ نام محمود ایں و موسیقی دنیا ءِ تہا ما وہاب بلوچ ءِ نام ءَ زانگ باں۔ سلامت بات ئے واجہ۔ من نوں ترا ادا چہ اے جست ءَ کناں کہ کجام سبب بوت کہ تو گشندہی پڑ ءَ اتکئے؟ ما چہ کسانی ءَ اسکول ءَ بگر تا اسکول ءَ ساری تقریباً ہما وہد ءَ کہ اسکول ءَ ما نشتگاں، گانا گوشگ ءِ منا شوق بوتا و من گانا گوشتا۔ پدا منی ہمراہاں سنگتاں اسکول ءِ منی ہمراہ کہ بوتگاں، سنگت بوتگاں، آیاں منا سکین داتا و وتی دوستاں رندی باری کہ ما دیمتر مزن بوتگاں، ہمے وڑ سکین رسان بوتا و ما اے فیلڈ تہا آخرا اتکگاں۔ اے پڑا تئی استاد کئے انت؟ بزاں کہ تو پہ موسیقی دربرگا کجام کجام استادانی کرا شتگ ئے؟ منی استاد چونہا بنداتی استاد بوتا امید علی، چہ استاد ستار شاگردانے۔ و دومی استاد منی عبدالعزیز بوتا، استاد عبدالعزیز۔ و چونہا موسیقی پڑے توکا مردم ہر وقت سکگ ءِ تہا ایں۔ ما انگت نودربرے آں میوزک ءِ، ما انگت سکگ ءَ آں۔ تو کہ گشندہی پڑا اتکگ ئے، چہ کجام گشندہ ءَ متاثر بوتگ ئے؟ منی دل دوستیں گشندہ عارف بلوچ بوتا و انگا عارف بلوچ ءَ ما گوشداراں گیشتر و ما چمائی چہ متاثر بوتگاں گانا گوشتا۔ ترا گیشتر کجام راگ ءِ تہا سوت گوشگ دوست بیت؟ چونا راگ و درو وشاں، اگاں راگ آنی چیڑ، آنی شکل ظاہر کنگ بہ بیت تو گوشگ بہ بیت، آ خوبصورت بی۔ منا راگ چونا دراہ دوستاں، بلے گیشتر کہ من گوشتا گڑا ایمن کلیان گوشتا و کافی ٹاٹ گیشتر ما گوشتا۔ پہلوانی و مرچیگیں، بزاں کہ انچو شما سوت و غزل گوشیت، اشانی تہا پرک چی است؟ پہلوانی گشندہ وشی کہ آ زگریں بلوچی ایں، بلوچی اصل دروشم و رنگ ہما ایں۔ و مرچیگیں گشندہ توکا ما سوت ہم گوشیں، ما غزل ہم گوشیں، گیشتر غزل ہاں، سوت ہم استاں۔ اے فرق است و فرق ایش کہ مئے گشندہی و مئے رنگ ءِ تہا انڈین رنگ گندگ کئیت۔ اے یک حقیقتیں گپے، چیر دیگ نہ بی۔ و پہلوانی رنگ کہ استیں یک صافیں بلوچی رنگے۔ پہ پروگرام ءِ ہاترا کجام کجام ملکا شتگ ئے و اودے گوشداروک و یا کہ بزاں بلوچستان ءِ گوشداروکانی تہا چی پرک یا چی مارتا تو؟ پروگرام ءِ ہاترا ما قطر ءَ شتگاں و مشکت ءَ و ایران و بحرین ہم یک رندے شتگاں۔ و گوشداروک بلوچ وتی زبان ءَ باز دوست داری و زبان ءَ وتی گوش داری، وتی فنکار ءَ ہم عزت داں۔ و تقریباً کہ ما ہر جاگہ کہ شتگاں، شریں گوشداروک دیستا۔ تو یک پیت بندی یا کہ نوار ءِ تیاری ءَ چہ پیم کنے؟ نوار واسطہ درستاں ضروری چیز ایش کہ ترا وتی شاعری سلیکشن چارگی ایں۔ و ایشا چی ہم دومی گپ اش انت کہ ترا پدا نوار ءِ راگ چارگی آں کہ کجام راگ ءِ توکا تو گانا گوشگا ئے۔ یک راگ ءِ توکا اگاں تو شش گانا گوشئے، مطلب سے راگ ءِ توکا، چار راگ ءِ توکا تیوگیں البم ءَ کنئے و کمے چو دگہ وڑیں۔ بہتر ہمیش کہ راگانی ہم سلیکشن بہ بی، الگ الگ راگ بہ بنت۔ تو لہانی ہمے وڑا لہ است، لہ ضروری، لہ ہم آیانی کمے مختلف بہ بنت، گڑا تاکہ ہما موڈ و ہما ماحول کمے چینج بیت و وشتر بی۔ انوگیں وہدا اگاں ما بچاریں پروڈکشن چیزے نیست ایں، گڑا شما وہدے کہ یک پیت بند، یک نوارے ریکارڈ کنے، شمارا کسے مدد کنت؟ نوارانی واسطہ ما چونا چہ اے ڈیلر و اے بی ایم سی بی یا وشملے ایشاں چہ پد ما البم کتا۔ چیا کہ مئے ایشانی زوال ٹیم بوتا، مئے ایک حسابے عروج ٹیم بوتا۔ ما ہمے وقت گانا شروع کتا، ایشانی زوال اسٹارٹ بوتا، و ایشاں ہمے ٹیم میموری و اے دگہ سوشل میڈیا زور شروع بوتا۔ گڑا اولی البم ءَ چہ بگر تا مروچی ہرچ البم کہ ما کتا یا ہرچ گانا ریکارڈ کناں، گڑا سنگتانی کمک ءَ چی یا کہ ہمانی ہمراہداری چی بی۔ یک فنکارے پہ زبان ءَ چی کار کت کنت؟ فنکار زبان ءِ سفیر ایں۔ فنکار شریں وتی پربند ءَ گوں، وتی گشندہی ءَ گوں شریں راہ پیداشت کن۔ و شریں شعر کہ گوشی آئی مخلوق گوش داری، مخلوق شریں نیمگے روتیں۔ واجہ وہاب بلوچ، انچیں وہدے یا کہ انچیں ٹائمے اتکگ کہ تو چہ فنکاری ءَ بیزار بیتگئے کہ پشومان بیتگئے، پرچے من فنکاری یا کہ گشندہ جوڑ بیتاں؟ تقریباً کہ چوشیں وقت کایا زندگی توکا، بلے مایوس بوگ سکیں بدیں چیزے منی ہیالا۔ مردم بیت، باز رند چوشیں حالات کاینت مردم ءِ سرا کہ مردم گوشی کہ ما باید دگہ کارے بکتیں چہ گشندہی ءَ ابید۔ بلے چوش کہ مئے جند نوں ما چارتہ چہ گشندہی ءَ علاوہ دگہ کار کت نہ کن۔ مئے کار ہمیش ایں، مئے دگہ کار مئے گوما نہ بی۔ اول ایش ایں کہ ما ہمے کار ءِ گوما موسیقی چون انچیں کہ تئی ہون ءِ تہا ہوار بی آخرا۔ تو ایشاں مہ کن ئے تو ترا چو گران محسوس کن ئے، تو ترا چو بیمار محسوس کن ئے۔ موسیقی انسان ءِ روح ءَ گوں کار داری۔ استاد عبدالعلیم کہ تئی دراہیں نوارانی تہا کاری کتہ و شریں وڑیا، دو دانک پہ استاد عبدالعلیم ءِ واستہ بگوش گوں۔ باز نفیسیں و باز گران بہائیں مردمے استاد عبدالعلیم بلوچ۔ آئی ءِ ہرچ مردمے کہ آئی گوں نزدیک بوتا وت ہر بہتر زانت۔ و من و گوشاں منی واستہ استاد علیم است و نیست منی۔ چے کہ اگر تو گوشت کنے سیمی استاد اگر منی بی گڑا آ استاد عبدالعلیم بلوچ انت۔ چے کہ من ریکارڈنگ ءِ تہا اسٹوڈیو دنیا ءَ، کیسٹ ءِ دنیا ءَ بزاں من اگاں سر سوج کتا یا کہ منی گانا مختلف ایں، گڑا آئی ءِ ہما کریڈٹ کہ استیں استاد علیم ءِ سرا روتیں آئی ءِ۔ چونائی ءَ خواہش و ہرچ انسانی ءَ ہست، بلے اگاں ما گشندہی پڑا بیائیں کہ ترا جست بکن کہ گشندہی پڑا تئی مستریں خواہش چی انت؟ منی خواہش ہمیش انت کہ بلوچی میوزک ہم بروت و ہما جاگہ سر بہ بی کہ دگہ زبان سر بوتگاں۔ مرچی ما محدود چہ وتا یا کہ ما مکران گوشدارگ بیں یا خلیج ہما ملکاں کہ بلوچ نشتہ، ما ہمودا گوشدارگ بیں۔ و مئے ریکارڈنگ و مئے کار آ لیول ءَ نہ ایں کہ آ بروت و ڈنی ملکاں یا دنیا ءِ تہا مشہور بہ بی۔ یک زمانگے بوتگ کہ بلوچ فنکار یورپ ءَ شتگاں و دگہ بازیں ملک ءَ شتگاں، گشندہی ءَ وتی زبان ءِ نمائندگی کتہ، بلے چوشکہ جاڑوک بلوچ بوتہ، فیض محمد بلوچ بوتہ، ناکو سبزل بوتہ، دگہ بازیں گشندہ بوتگاں کہ آ شتگاں، استاد عبدالعزیز، ولی محمد، استاد ستار بلوچ، بلے آیاں چی رند پدا اے دور، اے سلسلہ ختم بوتہ۔ منی خواہش ہمیش ایں، ما گوشاں مئے زبان، مئے گشندہ ہرچ وڑیں پلیٹ فارمے کہ مزنیں نے ہمودا برو وتی پرفارم پیش بداراں، چوشکہ کوک اسٹوڈیو وڑیں جاگہاں بازیں بلوچ فنکار جند زورگ بہ باں۔ انچو کہ انو یک دو گانا اتکا، بلے بلوچ فنکار نہ آں، جاگہے تلفظانی غلطی ہستیں، جاگہے ہما زہیروک گوشگ بوتگاں، بلے زہیروکانی ہما اصل رنگ کہ ادا مئے کرا گوشگ بی، ہما زہیروک گوش کہ ہستیں پہلوان ہستاں، باید ایشاں ہمودا کار بکتیں و بلوچی ءِ وتی نمائندگی وت بکتیں۔ سر و لے گشندہی واسطہ چنچو المی انت یا ضروری انت؟ تو گوشت کنے کہ یک سر و لے دو پادگ، انچو کہ یک پادا اوشتگ گران ایں، سر و لے ہمے وڑیں۔ اگاں سر مہ بی، ہم فنکار بے تام ایں، اگاں لے مہ بی، چلو گیشتر بے تام ایں۔ ایشی ءَ چہ بغیر گانا گوشگ نہ بی۔ گانا ءِ گوشگ ءِ اولی کسیں دوئیں اے ضرورت و اولی لوٹ ایں۔ اگاں اے مہ بنت و گشندہی نہ بی۔ انوگوں وہدا ما بچاریں کہ ماشاءاللہ مئے بلوچی زبان ءِ گشندہ سک باز ایں، اللہ گیشتر بکن، بلے کجام گشندہ ایں کہ تئی ہیالا باز وش گشگ ءَ یا کہ باز وش گشیت؟ گشندہ باز وش گشوک استیں، سک باز گشندہ وش گشی۔ شوکت سفر ءِ آواز باز نائسیں وشیں آوازے، و کامران داد ءِ آواز باز وشیں آوازے۔ من گوشداراں وارث بزنجو ءِ آواز منا دوست بی، باز وش گشی۔ و انگت ءَ نوک باہندوی بازیں گشندہ استیں کہ آ دیما نیاتکگ، انشاءاللہ کاینت۔ باز وشیں وشیں آواز است بلوچی ءِ تہا۔ بلوچی موسیقی ءِ باندات ءَ تو چہ پیم گندگ لوٹ ئے؟ اے جست ءِ چوناہا ساری جواب دیگ بوت یک حسابے ءَ کہ ما لوٹاں کہ بلوچی زبان بروت و ہما جاگہ سر بہ بی کہ مرچی اے دگہ زبان سراں۔ چوش کہ بلوچ فنکار، ما ساری ءَ گوشت کہ ما محدود یک حدے ءَ تک، آ حد ما گوشاں سیمسر مہ بی مارا، مارا ہرچ قوم گوش بداری، مارا ہر کس مئے زبان ءَ بہ پہمی بزانت، ہمیچو ما کار بکنیں زبان ءِ سرا و انشاءاللہ بی۔ بلوچی زبان ءِ تہا چشیں ادارات یا چشیں مردم ہست کہ آ موسیقی ءِ جندا سرپد انت و آئی سرا کار کنگا یاں کہ موسیقی دیما بروت؟ چشیں واجہ گل ما، منی علم ءِ تہا نیست انت کہ بہ بی۔ البتہ ما ساری ءَ استاد اصغر حسین ءِ نام گپت، آ مردم کہ استیں کارائیں وتی، ہما گوشنت کہ وتی کمال ءَ چہ، وتی محنت ءَ چہ سک باز شاگرد پیدا کتا و کار کنگائیں۔ دگہ من چشیں نزیک کہ سرپدیں مردمے موسیقی زانت و آئی ءَ دگہ ادارے ءَ کار کنگائیں یا کہ ادارے جوڑ کتگی۔ واجہ، ما ترا دا یک دگہ جستے بزاں کہ سوالے کنیں۔ انوگیں وہدا ما بچاریں کہ ماشاءاللہ مئے بلوچی زبان ءِ تہا شاعر سک بازاں، اللہ گیشتر بکن، بلے آ کجام شاعریں، انوگیں دور ءَ من گپاں، کجام شاعریں کہ تئی ہیالا باز وش نبشتہ کن؟ شاعر واجہ درو وش نبشتہ کناں۔ و آیانی اے زبان دوستی و مہر زبان ءَ گوں کہ آ لبزاں چننت و کمایاں۔ بلے من انچو کہ شما سرپد ئے مرچیگیں دور ءَ گیشتر کہ نام ءَ واجہ مبارک قاضی شعر ءَ گیشتر پسند کناں۔ و چونائی کہ وھدے شاعر ءَ نواناں، من سک باز شاعر ءِ شعر من دوست باں، ڈولی بیگ ءِ شعر من دوست باں، من منظور بسمل ءِ شعر دوست باں، واجہ منیر مومن صاحب ءِ شعر من دوست باں۔ شعر من تہ ساری گوشت کہ دراہ وشاں۔ ترا بلوچی فلم دوست بنت یا کہ بلوچی فلم چارے؟ جی بالکل، بلوچی فلم ما چارتا، بلے سک باز ما فلم نہ چارتا۔ سے چار فلم انچیں ہستاں کہ من دوست بوتگاں، ما چارتگاں، بلکہ یک رندے نہ، دو رندا، سے رندا ما چارتگاں۔ چونکہ بلوچستان ہوٹل بوتا، آئی چی ابید حفیظ لال فلم بوتا، ما چارتا۔ گشندہی یا کہ لیب گوازی چی ابید ترا دگہ چہ چیزے حب یا کہ شوق ہستیں؟ منی حب ہمیش کہ ما گوشاں ما باز الگیں جاگہاں برواں پروگرام بکناں، چوش کہ ما ملک تا پروگرام و کتا باز جاگہ، خلیج ہم شتگاں۔ ما لوٹاں کہ مئے پروگرام چہ خلیج ءَ ڈن بازیں ملک ہستاں، یورپی ملک ہستاں، دگہ کنٹریز ہستاں، اود ما برواں پروگرام بکناں، وتی زبان ءَ پیش بکناں، اور چی داد بگراں۔ واجہ وہاب بلوچ، انچوش کہ تو سرپدے مئے بزاں کہ دشتیاری فلمز یوٹیوب چینل ءِ سنگتانی یک جہدے کہ بلوچ فنکار یا کہ انو بلوچ گشندہانی انٹرویو کنگا و شمئے دیما یا کہ مہلوک ءِ دیما کارگا آں۔ اے بارے تئی خیال چی کہ یک شریں کارے یا کہ نہ، یک شریں وڑیا سنگت کار کنگا آں؟ باز شریں چیزے واجہ، شما گشندہاں گوں مخلوق ءَ دیم پہ دیم کنگ ءَ، آیانی گپ و تراناں، آیانی جنجالاں یا کہ آیانی بارہ سرپدی دیئے۔ اے باز جوانیں چیزے۔ و امید کناں دیمترا شما دگہ ہم کار کنے زبان ءِ واسطہ، پہ گشندہانی واسطہ یا کہ ایکٹرانی واسطہ۔ تو بلوچ راجا چی کلوہ یا چی میسج دئیگ لوٹے؟ واجہ قوم فنکار وتی گوش بداری، آئی شرپ بداں۔ و فنکار ہم باید ایں شریں چیز بگوشی۔ وتی قوم ءَ را انچو کہ ساری گوشت کہ فنکار سفیر ایں۔ آ شریں شعر گوشی، شریں چیز گوشی، آ شریں راہی قوم ءَ را پیش داری۔ و قوم ءِ کار گشندہ ءَ دلبڈی دیگ ایں، اے دلبڈی بدنت۔ منتواراں واجہ وہاب بلوچ کہ مئے چیزے سوال ہستاں کہ مئے وتی زانت ءِ مطابق تاں تو آیانی پسو بزاں کہ جواب دات۔ نوں ما چہ ترا ادا اجازت لوٹیں و اللہ ترا دائم است و سلامت بکنت۔ واجہ نام باتے واجہ، منتوار شمئے و بلوچی زبان سلامت بات و گوشداروک ہم سلامت باتاں۔ گلیں چاروکاں، اش ات وہاب بلوچ۔ چون ات مئے مرچیگیں دیوان یا چون ات مئے مرچیگیں پروگرام، اے بارہ ءَ شما مارا گوشت کنتاں۔ الم مارا کمنٹ بکنتاں، وتی ہیال ءُ وتی فیڈبیک ءَ مارا بگوشتاں۔ وہدے کہ شمئے ہیال ءُ فیڈبیک ءُ سرسوج گوں ما ہمراہ بنت، ما جہد کنیں کہ دیمترا شریں وڑیا کار بکنیں۔ مئے ہم مرچیگیں دیوان ہلاس بیت، بلے ہلاس بیگا ساری ما وتی پلیں سنگت ءُ براتانی منتواراں، انچوش واجہ یاسر بلوچ، علی مبید، شیخ تگرانی، طاہر حسن، واجہ یونس بلوچ کولوائی ءَ کہ اشاں شریں وڑیا گوں منا ہمراہداری کتگ پہ اے پروگرام یا کہ اے انٹرویو واسطہ۔ نوں من ہم شمارا چہ ادا اجازت لوٹاں۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ ات۔